ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ گھوڑا کوں پڑ دا حق تے ادا کیتی جو پڑ دے گھوڑے پھردے کیویں۔ صدقے، صدقے۔ ممتاز خواجہ راݨی دا گھوڑا ڈالر۔ صدقے، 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 واہ واہ۔ ماشاءاللہ جانباز۔ واہ واہ جانباز۔ واہ واہ جانباز۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ گھوڑا کوں پڑ دا حق تے ادا کیتی جو پڑ دے گھوڑے پھردے کیویں۔ صدقے، صدقے۔ وݙیاں حیاتیاں، وݙیاں حیاتیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، وݙیاں حیاتیاں سوہݨا۔ جانباز گھوڑا، سردار محمد اظہر خان لغاری دا گھوڑا جانباز، سوار عبدالغفار خان ٹالپور۔ سردار اظہر خان لغاری سارے شوقینیں دا ماݨ، انہیں دا میلہ گراؤنڈ سارے واسطے ایسی حیثیت رکھدے جیڑھا کرکٹ دے وچ اوول گراؤنڈ کوں حاصل ہے۔ انہیں دے گھوڑے سارے علاقے چ آئے، ساݙا ماݨ ودھائے نے۔ بہت شکریہ سردار اظہر خان لغاری۔ جانباز گھوڑا عبدالغفار خان ٹالپور دے نال پہلا چکر مکمل کریندے ہوئے سئیں۔ ݙوجھے نمبر تے ممتاز خان یارانی دا گھوڑا ڈالر، سوار استاد بختیار دے نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ گھوڑا، ماشاءاللہ۔ وݙی حیاتی، وݙی حیاتی گھوڑا۔ سوار تے سواری ݙوہیں دو۔ ممتاز خان یارانی دا گھوڑا ڈالر ݙوجھے نمبر تے سئیں۔ ممتاز خان یارانی دا گھوڑا ڈالر۔ جانباز گھوڑا نویکلا تھی ڳیا سوہݨا۔ چاچا رحیم خان ٹالپور ساݙے علاقے دا میݙی نظر دے وچ انتہائی معتبر شوقین، مسلسل کمال گھوڑے انہیں دے کریڈٹ تے ہن، گھوڑیاں گھوڑے۔ انہیں دا بیٹا عبدالغفار خان ٹالپور گھوڑے دا سوار ہے۔ محمد فواد خان ماکلی، محمد ولی حذیفہ ماکلی دی طرفوں 500، 500 روپیہ انعام، نیو شاہین گھوڑی دے جیتݨ دی خوشی دے وچ۔ سجاد خان ماکلی دے بیٹے ولی حذیفہ تے فواد خان 500، 500 روپیہ انعام ݙتے سئیں۔ جانباز گھوڑا، جانباز گھوڑا سردار محمد اظہر خان لغاری دا ݙوجھا چکر مکمل کریندے ہوئے۔ ماشاءاللہ سئیں۔ گھوڑے دی آمد تے تاڑی آوے سرکار، میرے بھائیو، تاڑی آوے گھوڑے دی آمد تے۔ ماشاءاللہ، اے چکر ایویں نہیں مکمل تھیندے۔